ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ئىككى كۈن ئۆتۈپ كېتىپ قالدى. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 4-ئاينىڭ 3-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، مۇشۇ ئىككى كۈن ئىچىدە ئىككى ھادىسە يۈز بەردى. مۇنداق ئېيتقاندا، بىرىنچى ھادىسە دېيىلسە، ۋەتەنداش، ھازىر سېنكاكۇ تاقىم ئاراللىرى، تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى جىددىيلەشتى. شۇ مۇناسىۋەت بىلەن ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە، كورېيەنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىلىرى مەخپىي يىغىنغا ئولتۇردى. بۇ بىر. ئىككىنچىسى، دەل مۇشۇ ۋەزىيەتكە ھەمدە ئۇيغۇرىستان پاختىكارلىقىغا مۇناسىۋەتلىك ھالدا ھازىر خەلقئارا جەمئىيەتنىڭ ئالدىدا بېسىم ئىچىدە قالغان جۇڭگو كومپارتىيەسى يەنە بىر ھىيلىگەرلىكىنى ئىشقا سېلىپ، مەسىلەن، جازا لاگېرى، مەجبۇرىي ئەمگەك دېگەنلەرگە مۇناسىۋەتلىك ھالدا يەنە بىر ھىيلىگەرلىكىنى ئىشقا سېلىپ، بۇرۇن بىر تەرەپ قىلىنغان دېلولارنى ۋە شۇ دېلولارغا مۇناسىۋەتلىك ئۇيغۇر پەرزەنتلىرىنى كۆتۈرۈپ چىقىپ، ئېكرانغا ئېلىپ چىقىپ، ئۆزىنىڭ بەتبەشىرەسىنى، جۇڭگولۇقنىڭ بەتبەشىرەسىنى، خىتاي مىللىتىنىڭ بەتبەشىرەسىنى ئاشكارىلىدى، ۋەتەندىشىم. شۇنداق دېگەنىدۇق، ئاشكارىلىدى. لېكىن شۇ نەرسىنى بۇ خىتاي ساقچىلىرى ياكى ئاشۇنى ئورۇنلاشتۇرغان خىتايلار چۈشەنمىدىكى، بۇ قېتىم خوتەندە قولغا ئېلىنغان شېرىزات ئەپەندى دېدىكى، دۆلەت قۇرۇپ، دۆلەتتە رەھبەرلىك ئورنىدا تۇرماقچى ئىدىم. ئۇيغۇرلار ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇشى كېرەك دېمەكچى ئىدىم، دېگەن گەپنى ئوتتۇرىغا چىقاردى. ۋە شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ئەڭ ئاساسلىقى تۇتقۇنلۇق ھالدا خىتاي ھۆكۈمىتى قەيەرگە ئۈسۈشنى بىلمەي، مۇشۇنداق مۇستەقىللىق ۋە ياكى دۆلەت قۇرۇش توغرىسىدا جامائەت پىكرىنى قەيەردىن ئىزدەشنى بىلمەي، بەلكى بۇ جامائەت پىكرىنىڭ ئۇيغۇرىستان جەمئىيىتىدە قانداق يېتىلىپ چىققانلىقىنى ئەقلىي رەۋىشتە ياكى ئەخلاقى بولسا ئەخلاقىي رەۋىشتە باھالىماي، قارا قويۇقلا بۇنى سابىق شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى مائارىپ نازارىتىنىڭ رەھبەرلىرى، مەسىلەن، نازىرى ساتتار ئەپەندى ۋە يەنە باشقىلارغا ئىتتىرىپ قويۇپ، بۇلار ئۇيغۇر تارىخىدىكى يەتتە قىزلىرىم، ئۇيغۇر تارىخىدىكى نوزۇگۇم، ئۇيغۇر تارىخىدىكى سادىر پالۋان مۇشۇلارنى كۆتۈرۈپ ئېلىپ چىقىپ، بۈگۈنكى مىللىي بۆلگۈنچىلىككە، ھەتتا تۈنۈگۈنكى زورىۋاللىق ھەرىكەتلىرىگە ئاساس تەييارلىدى ۋە شۇنىڭ ئۈچۈن ئادەم تەييارلىدى، ئادەم تەربىيەلىدى، دېدى. يىغىپ ئېيتقاندا، خىتاينىڭ ساقچىلىرى نۆۋەتتە ئۇيغۇرلارغا بەدنام چاپلايمەن دېدى، لېكىن ئۇيغۇرلارنىڭ ئويغىنىشىنى، نېمە ئۈچۈن ئويغىنىش ھەرىكىتىگە كىرىپ قالغانلىقىنى ۋە بۇ ئويغىنىشنىڭ جەريانىنى ئۆزى ئاشكارىلاپ بەردى دېگەن گەپ، ۋەتەنداش. ئۆزى ئاشكارىلاپ بەردى دېگەن گەپ. ئۆزى جامائەتكە تونۇشتۇردى دېگەن گەپ. بۇ ئۇيغۇرلار ئۈچۈن، ئاشۇ ئەزىمەتلەر ئۈچۈن ئەيىب ئەمەس. ھەم ئۇيغۇر مىللىتى ئۈچۈن ئەيىب ئەمەس. بۇ ئويغىنىش ئۇيغۇر خەلقىنىڭ تۆتىنچى قېتىملىق ئويغىنىشىدۇر. بىرىنچى قېتىملىق ئويغىنىش ياقۇپ بەگ دەۋرى دۆلەت قۇرۇش بىلەن خاراكتېرلەندى. ئىككىنچى قېتىملىق ئويغىنىش سابىت داموللا دەۋرى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇش بىلەن خاراكتېرلەندى. ئۈچىنچى قېتىملىق ئويغىنىش ئەخمەتجان قاسىمى ئەپەندى دۆلەت قۇرۇش بىلەن خاراكتېرلەندى. بۇ ئەمدى تۆتىنچى قېتىملىق ئويغىنىش ئۇيغۇرنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنى ئىزدەپ تاپقانلىقى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئۇيغۇر ئۈچۈن، ئۇيغۇرنىڭ سىياسىتى ئۈچۈن دەۋا ئاچقانلىقى. بۇ تۆتىنچى قېتىملىق ئويغىنىش. خىتاي ھۆكۈمىتى مۇشۇنداق مۇئامىلە قىلساڭ بولىدۇ. ئەمدى ۋەتەندىكىلەردە، مەسىلەن، نازۇگۇم، مەسىلەن، يەتتە قىزلىرىم ئۇيغۇرنىڭ تارىخى. بىر مىللەتنىڭ شەرىپى بولىدۇ، بىر مىللەتنىڭ نامۇسى بولىدۇ تارىخ دېگەندە. بۇلار ئۇيغۇرنىڭ شەرىپىدۇر، ئۇيغۇرنىڭ قەھرىمانلىرىدۇر، ئۇيغۇرنىڭ سىياسىي مەدەنىيىتىنى ياراتقان تۆھپىكارلاردۇر. سېنىڭ يوقما؟ سېنىڭ رىۋايەتلىرىڭ بارغۇ، يۆفى قەھرىمان دەيدىغان قەھرىمانلىرىڭ. مەسىلەن، كىم ئۇ؟ ساۋساۋ دەيدىغان قەھرىمانلىرىڭ، ليۇبى دېگەن قەھرىمانلىرىڭ. ھەممىسى بارغۇ. ھەتتا ستالىنمۇ ماۋزۇنى كۆتۈرۈپ چىقسا، بىر قېتىم ھېكايە سۆزلىمەي، دۇڭفاڭخۇڭ، شەرق قىزاردى، شەرقتىن چىقتى ماۋزۇدۇڭ دېۋالغان مىللەت قىسىنى. شۇنداق، سېنىڭ مىللەت تارىخىڭ، مەدەنىيىتىڭ، سېنىڭ ئەنئەنە تۇرمۇشۇڭ، ئادىتىڭ ۋە سېنىڭ شۇنداق جەمئىيىتىڭ بولغان ئىكەن، بىر مىللەت سۈپىتىدە ئۇيغۇرنىڭ ھەم شۇنداق جەمئىيىتى بولىدۇ. سېنىڭ بۇ ھادىسەنى كۆتۈرۈپ چىققىنىڭنى ھازىر جاڭ سىنجى ئەپەندى ياكى دېموكراتچىل ئوبزورچى، پىكىرچى جاڭ سىنجى ئەپەندى قانداق خۇلاسىلىدى تۈنۈگۈنلەردىن؟ ھازىر خىتاي كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا شىنجاڭ مەسىلىسى دېدى، نۆۋەتتە ئەمەلىيەتتە ئۇيغۇرىستان مەسىلىسى جىددىي كۈرەش پەيدا قىلدى. ھەي، جۇڭگولۇق، ھەي! جىددىي كۈرەش پەيدا قىلدى. قارا، مەن ساڭا تەسۋىرلەپ بەرسەم، ھازىر جۇڭنەنخەينىڭ ئىچى ئۆيگە ئوغرى كىرسە، ئوغرىغا كۈچى يەتمىگەن ئەر-خوتۇننىڭ بىر-بىرىگە تاپا-تەنە قىلغىنىدەك، بۈگۈن سەن ھەم جۇڭنەنخەينىڭ ئىچىدە ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە بىر-بىرىڭگە تاپا قىلىش جەريانىغا كىردىڭ. مەن دېمىدىم، جاڭ سىنجى ئېتىراپ قىلدى بۈگۈن. ماقالىلار بىلەن كەلتۈرۈپ تۇرۇپ ئېتىراپ قىلدى. بۈگۈن جاڭ سىنجى دېموكراتچىل ئوبزورچى ئادەم دېدى، بۈگۈن سېنىڭ جۇڭنەنخېيىڭدا ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە ئىچكى زىددىيەت، ھوقۇق تەرتىپى، ھوقۇق تالىشىش، ھاكىمىيەتنىڭ تەۋرىنىشىگە ئاساس سالغان زىددىيەت بۈگۈن جۇڭنەنخەينىڭ ئىچىدە ئۇيغۇرىستان مەسىلىسى تۈپەيلى قوزغالدى. سەۋەبى، خەلقئارا بېسىم شۇ چەككە يېتىپ كەلدى جۇڭنەنخەي. سەن شۇنىڭغا ئۈلگەتىپ، ياق، بىز بۇ مۇنداق باشلىمىغانىدۇق. مانا، مائارىپ نازارىتى مۇنداق كىتابلارنى چىقىپ، مىللىي بۆلگۈنچىلىككە، ئىدىيەۋى بۆلگۈنچىلىك ئاساسى تەييارلىدى. مۇنداق زورىۋاللار يېتىشتۈرۈلدى. مانا بىز تەربىيەلىگەن ساقچىلار ھەتتا تەشكىلات قۇرۇپ، دۆلەت قۇرۇپ، دۆلەتكە باشلىق بولىمەن دېدى. دېمەك، بۇ يەردە بىر ئارزۇ، بىر ئويغىنىش، بىر سىستېما، بىر ئىدىيەنىڭ ئۇيغۇر جەمئىيىتىدە يېتىپ كېلىۋاتقانلىقىنى، ھەي خىتاي، ئاشكارىلاپ بەردىڭ. مانا بۇنى ئاشكارىلاش دەيدۇ. بۈگۈن شۇنى قىلدىڭ. ئۆزۈڭنى تەسەۋۋۇر قىلىپ باق، كۈنلەردىن بىر كۈنى شۇنداق جاھان ئايلىنىپ، ئاشۇ ساقچى ئولتۇرغان ئورۇندا ئۇيغۇر ساقچى ئولتۇرغان بولسا، ئاشۇ جىنايەتچى ئولتۇرىدىغان ئاشۇ ئورۇندا سەن، ئەي خىتاي، خىتاي جىنايەتچى، خىتاي ساقچى ئولتۇرىدىغان بولساڭ، ئۇ ۋاقتىدىكى ئۆزگىرىشنىڭ نېمە ئىكەنلىكىنى تەسەۋۋۇر قىلىپ باق، ئەي خىتاي. لېكىن جاھان شۇ. جاھان دەۋر قىلىپ تۇرىدۇ، ئايلىنىپ تۇرىدۇ، ئۆزگىرىپ تۇرىدۇ. بىردىن بىرىگە ئۆتۈپ تۇرىدۇ. زىددىيەتلىك تەرەپنىڭ ئىككى تەرىپى بىرى ئىككىنچى بىرىنىڭ ئورنىغا چوقۇم ئۆتىدۇ. بۇ ئالەمىي ياكى تەقدىردىن بەلگىلەنگەن زىددىيەتلىك قانۇنىيەتتۇر. بۈگۈن سەن شۇ ئورۇندا ئولتۇرۇپ، بىزنىڭ ئوغۇل پەرزەنتلىرىمىزنى سەن سوراق قىلدىڭمۇ؟ ئەتە سەن ئورۇندۇقتا ئولتۇرىسەن، مەن ۋە ياكى مېنىڭ ئەۋلادىم سېنى سوراق قىلىدۇ، ئەي خىتاي. دۇنيا مۇشۇ. ئۇقتۇڭمۇ خىتاي؟ مانا ئىككى ۋەزىيەت، بۈگۈنكى ۋەزىيەت، ۋەتەنداشلىرىم. ئىككى ھادىسە، مۇشۇ ئىككى ئىشىنى مۇشۇنداق يۈز بەردى، ئۇنىڭ خۇلاسىسى شۇ. ئەمدى ھازىر شەرقىي دېڭىزنىڭ ۋەزىيىتى ۋە شۇنداقلا تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى يۇقىرىدا ئېيتقاندەك، بىز تۆۋەندە ئەمدى سىلەرگە مۇشۇ كۈنلەردىكى ماۋزۇلار بىلەن تونۇشتۇرۇش شەكلىدە تونۇشتۇرۇپ چىقىمىز. ئۇ ئىككىنچى لېكسىيەمىز بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش.